بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار ہے، 18 رجب المرجب، 19 جنوری دی تاریخ تے 5 ہے ماہمیاں دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ۔ امید کرنا سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اڄ عالم اسلام دے وچ خوشی تھوڑی جہی منائی ویندی پئی۔ خوشی دی وجہ ہے کہ غزہ دے وچ، فلسطین دے وچ جنگ بندی تھی ڳئی ہے۔ ایندے اتے تھوڑی جہی تفصیل ݙسیسوں کہ 15 مہینے دی جنگ دے وچ کیا تباہ کاری آئی ہے، یا اینکوں شروع کیوں کیتا ڳیا ہا، ایندے نتائج کیا آئن، ایندے اتے ڳالھ کریسوں۔ ݙوجھی ڳالھ اے ہے، فلانا مر ڳئے، فلانے کوں مار ݙتا ڳئے، اے خبراں ٻہوں ݙیوݨیاں پئین، یقین کرو دل کوں افسوس تھیندے۔ پچھلے ݙینہیں تہاکوں وستی لشاری دے وچ عثمان چانڈیے دے گھر دے اتے حملے دی ہک ویڈیو تفصیل ݙسی ہاسے۔ چار آدمی کوں ونڄ کے اتھاں مار ݙتا، ڈاکوئیں دھاوا ٻول کراہیں۔ اڄ ہوں حملے دا ہک انتہائی اہم رکن شر گینگ دا، او پولیس مقابلے دے وچ ماریا ڳئے۔ ایندے اتے تھوڑی جہی ڳالھ کریسوں۔ تساں آئے ٻیٹھو چینل اتے پہلی دفعہ، اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں آ کے ویڈیو شروع کرنا پیاں۔ جنہیں دوستیں میری گزارش دے اتے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ غزہ دے وچ، فلسطین دے وچ اسرائیل نال 15 مہینے کنے جنگ تھیندی پئی ہے۔ ایندے وچ 46,600 دے قریب فلسطینی شہید تھئن۔ غزہ دے وچ تقریباً 90% رہائشی یونٹ جیڑھے ہن، او ختم تھی ڳئن۔ 1,60,000 رہائشی یونٹ جیڑھے ہن، او مکمل تباہ تھئن۔ 2,76,000 رہائشی یونٹ ڈیمیج تھئن، یعنی انہیں کوں نقصان پہنچے۔ ݙوجھے پاسوں اسرائیل دے نقصان کوں ݙیہدوں تے 1200 اسرائیلی ہلاک تھئن انہیں حملے دے وچ، اور 251 لوگیں کوں فلسطین آلے یرغمال بݨائے۔ ہݨ اسرائیل تے فلسطین، اے تے تھی ڳئے ݙو بھائیوال ایں جنگ دے وچ۔ امریکہ تے قطر جیڑھے ہن، او شامل تھی کراہیں اے معاہدہ جیڑھا ہے کروائے نے۔ ایندے وچ مصر جیڑھا ہا، او تریاکل ہا، اسیسر ہا، ثالث ہا۔ ہݨ اے معاہدہ تریں مرحلیاں دے اتے مشتمل ہے۔ پہلا مرحلہ تھیسی، اوندے بعد ݙوجھا تھیسی، اوندے بعد تریجھا تھیسی۔ ایندے وچ کوئی یرغمالیاں دی واپسی ہے تے جیڑھے غزہ دے وچ مسلماناں دے زیر استعمال علاقے یا رہائشاں ہن، انہاں دے وچ آ کے اسرائیلی رہائش پذیر تھی ڳئے ہن، انہاں دی اتھوں واپسی ہے، انخلا ہے۔ ہک فلسطین اتھارٹی بݨائی ویسی، جیڑھی غزہ دا یا فلسطین دا جیڑھا ہے انتظام و انصرام سنبھلیسی۔ حماس کوں اے جیڑھی ہے، ایہا کائنی ݙتی ڳئی۔ ہݨ اللہ کرے امن قائم تھیوے، اے جیڑھی بربریت چلدی پئی ہے، ایکوں بند تھیوݨا چاہیدا ہے۔ فلسطین دے لوگیں ایندے اتے ڈھیر ساری خوشی منائی ہے۔ اساکوں، خاص کر میکوں اے سمجھ کائنی ہے کہ شروع کرݨ دا مقصد کیا ہا اور اتنی وݙی تباہی دے بعد حاصل کیا تھئے۔ ہݨ نظر مریندوں، ایران جیڑھا ہے حامی ہا حماس دا، ایں سارے رولے دے وچ اسرائیل نے کتنی اہم شخصیات کوں جیڑھا ہے نا، او شہید کیتے۔ اے وی عالم اسلام دے نقصان وچ شمار تھیسی۔ ہݨ اساکوں اے تاریخ ݙسیسی کہ ایندے نال ساکوں فائدہ کیا تھئے۔ خیر، اے تے ہئی ہک خبر تہاکوں جیڑھی ݙیوݨی ہئی۔ اوندے بعد اندوں ویڈیو دی ݙوجھی ڳالھ آلے پاسے نوجوانیں کوں، سارے لوگیں کوں ریکویسٹ کریندے رہ ویندوں کہ جیڑھی غلط کاری دا طریقہ ہے نا، ایں کنے نکل کراہیں اچھی زندگی دے وچ آؤ، انسانیں واسطے نافع انسان بݨو، اچھے انسان بݨ تے دنیا دے اتے گزارو۔ اڄ ہک قرآن خوانی ہئی، میں اوندے اتے مولوی صاحب دی تقریر سݨدا پیاں۔ مولوی صاحب اے ہدایت کریندے پئے ہن کہ ہک نعت خوان ہن ساݙے علاقے دے، بڑے خوش الحان جیڑھے ہن نا، او نعت خوان ہن۔ انہیں کوں سڈنلی جیڑھا ہے نا، موت آ ڳئی اچانک۔ عشاء آلی نماز پڑھی نے، ستن، تھوڑا جیہاں بیٹیاں کوں ݙسائے نے کہ میری طبیعت یار خراب تھیندی پئی ہے، تے میکوں ڈاکٹر کنے گھن ڄلو۔ ہسپتال کائنی پُنے، اتھائیں جیڑھا ہے نا، موت واقع تھی ڳئی ہے۔ او ݙسیندے کھڑے ہن مولوی صاحب کہ اساں سوچیندوں کہ اساں سویرے جیڑھا ہے فلانے کم کنے توبہ کریسوں، فلانے کم کوں چھوڑ ݙیسوں، ݙاڑھی رکھ گھنسوں، او ٻی شے کر گھنسوں، نمازاں یار میں کل کنے شروع کریندا پیاں۔ ہݨ اوں آکھیے ݙیکھݨ دی ڳالھ اے ہے کہ اللہ کوں علم ہے، تساں کل دا ݙینہہ ݙیہدو یا نوے ݙیہدے، ہک سانس گھدی ہے وے، ٻی گھندو یا نوے گھندے۔ مطلب ایں چیز دے اتے او ڳالھ کریندے پئے ہن۔ ہݨ تہاکوں ݙسیا ہاسے کہ شر گینگ جیڑھی ہے نا، اندھڑ گینگ تے ایویں ہک ݙو ٻیاں گینگاں رل مل کراہیں تے اپݨے مر ونڄݨ والے جیڑھے ڈکیت ہن، انہاں دا بدلہ گھنݨ دے واسطے عثمان چانڈیا جیڑھا ݙسیا ویندے کہ پولیس دا ہمدرد ہے، اوندے وستی دے اتے حملہ کیتے نے۔ ظاہر پیر دا علاقہ، وستی لشاری دا۔ اتھاں حملہ آور تھی کریں اندھا دھند فائرنگ کیتی نے۔ ترائے معصوم ٻال تہاکوں ݙکھلائے ہن سے، بھرا ہن ترئیے، او شودے اوں حملے دے وچ شہید تھی ڳئے ہن۔ ہک ٻیا انسان، یعنی چار لوگیں کوں انہیں جان کنے مار ݙتا ہا۔ ولا پولیس جیڑھی ہے ایندے اتے کارروائی کریندی رہ ڳئی ہے۔ ہوں ݙیہاڑ او آہدن کہ کہیں کوں کجھ کائنی تھیا سئیں۔ پولیس دعویٰ کیتا ہے کہ اساں ݙو ڈاکو مارین۔ ولا اوندے بعد اڄ خبر آئی پئی کہ شر گینگ دا بشیر عرف بشو شر، اے جیڑھا ہے پولیس مقابلے دے وچ پار تھی ڳئے۔ بشو شر دے اتے ماچکا دے وچ جیڑھا 12 پولیس والے شہید تھئے ہن، اوندے وچ اہم کردار ہا۔ 2023 دے وچ ایں ترائے پولیس افسریں کوں شہید کیتا ہا۔ اوندے علاوہ جیڑھا اے آخری حملہ تھیا ہا ظاہر پیر وستی لشاری دے وچ، ایندے وچ ہی او مرکزی ملزم ہا۔ اور ایندی ہک ویڈیو وی آئی ہے دھمکی آمیز کہ اساں پولیس کوں وی مریسوں، اساں اڄݨ مزید بدلہ وی گھنسوں۔ بڑے تڑیاں، پوزے، یہ وہ اسلحے دی نمائش کر کے، کیونکہ اساں انہاں دیاں ویڈیوز لا نہیں سے سڳدے۔ یوٹیوب دی پالیسی دے تحت نا، اے لوگ اسلحہ چاتی کھڑے ہوندن وݙا وݙا، اور لینگویج اس قسم دی استعمال کرن جیڑھی یوٹیوب پالیسیز دے خلاف ہے۔ تساں شاید ݙٹھی ہوسی دھمکی آمیز ویڈیو، اساں پولیس کوں ایں کر ݙیسوں، اساں اوں کر ݙیسوں، جبکہ اے لوگیں کوں اے ادراک کائنی، ہسٹری کوں نہیں ݙیہدے، سمجھیندے نہیں کہ ریاست نال ٹکر گھنݨ آسان کائنی۔ ریاست نال ٹکر گھن کے ٻہوں سارے لوگ جیڑھے ہن، او ایں دنیا دے اتے چلے ڳئے ہن۔ اور ریاست جیڑھے ویلے ایکشن which آندی ہے نا، یعقوب لادی نہیں بچدا۔ ریاست جیڑھے ویلے ایکشن they وچ آندی ہے، غلام رسول چھوٹو، جیں 25، 30 سال کرائم دی دنیا دے اتے راج کیتا ہا، اور او آہدا پولیس والیں کوں اساں ایں کریسوں، اوں کریسوں، ریاست اساݙا کجھ نہیں کر سڳدی۔ او اپݨے آپ کوں ہوں پولیس یا فوج دے حوالے کرݨ دے اتے مجبور تھی ڳیا۔ نہ بچدن وارداتاں کرݨ والے ڈاکو، تے نہ شودے بچدن جیڑھے پولیس the help کریندے ہن، عثمان چانڈیے جیہے بندے۔ ولا اے چلدا رہ ویندے سلسلہ۔ ولا ریاست جیڑھے ویلے ایکشن کریندی ہے نا، شاہد لنڈ جیہے آپ کوں ناقابل تسخیر سمجھݨ والے بندے وی کتنی آسانی دے نال پار کر ݙتے ویندن۔ ایں ڳالھ کوں تھوڑا جیہا سمجھݨ دی، سوچݨ دی ضرورت ہے۔ تے ساکوں تاں سمجھ کاکا نہیں آندی کہ اس قسم دی زندگی کیا زندگی ہے۔ تساں نہ ٹر سڳدو، نہ پھر سڳدو، نہ کہیں دوست نال ٻہہ سڳدو، نہ کوئی شہر بازار کوں ݙیکھ سڳدو، نہ اپݨی مرضی تے ونڄ کے سودا سلف گھن سڳدو، کیونکہ تہاݙی تاڑ اچ ہوندن بندے۔ تساں اپݨے ساہ کوں ایویں تلی دے اتے چا کے پھردے ودو، کیڑھے ویلے تلی ہلے اور تہاݙا ساہ ڈھہہ پوے، ایہی ہر کوئی زندگی ہے بھلا؟ ایندے اتے سوچو، ایندے اتے غور کرو کہ تساں ہک سویلائزڈ معاشرے دے وچ جیڑھے ویلے رہندے پیو نا، تہاکوں اوندے رولز ریگولیشن فالو کرݨے پوسن۔ تساں جیڑھی ریاست اچ، جیڑھے ملک اچ رہندے پیو، اوندی اطاعت جیڑھی ہے، او تہاݙے اتے فرض ہے۔ اگر نہ کریسو، تے ایویں ضائع و زیان تھی ویسو۔ ہݨ اے جیڑھا بشو شر پولیس مقابلے اچ موئے، پتہ ہے انہاں دی حالت کیا ہوندی ہے؟ انہاں دا نہ کپڑا سنبھالیا ویندے، نہ انہاں دا منہ چہرہ صحیح کیتا ویندے۔ ایویں چا کریں نا، جیویں کہیں ٻوری دے وچ سامان پیا ہوندے، چا کریں اچھل سٹندن۔ اے جیویں اوکھے سوکھے تھئے پون، منہ کھلیا پئے، اکھیں کھلیاں پئن، کجھ تھیا پئے۔ تساں ویندو کاکا مر، اگر تساں اپݨے نال تھیوݨ والی بے حرمتی ݙیکھ گھنو نا، تہاکوں پتہ لڳے، تساں افسوس دا اظہار کرو گے، یار اساں اے لائف جیڑھی ہے غلط گزاری ہے، اے نہ کرݨا چاہیدا۔ ولا تہاݙے والی وارث نہیں بݨدے تہاݙے جسم کوں گھنݨ دے واسطے۔ سب کنے وݙی خواہش پتہ کیا ہوندی ہے؟ اپݨے ہتھیں دے نال آخری رسومات ادا کرݨ، اپݨے ہتھیں دے نال پیارے اپݨے کوں قبر دے وچ اتارݨ، انہاں دی قبر دے اتے مٹی سٹݨ، درود فاتحہ پڑھݨ، دعا منگݨ۔ اوہی نہیں تھی سڳدا۔ تہاݙے جیڑھے وارثان ہوندن، او شودے خوف زدہ ہوندن کہ ونڄوں کیویں، ہݨ اے باڈی کوں وصول کیویں کروں اور تدفین کیویں کروں۔ یار، اے کوئی لائف ہے بھلا؟ ایں ڳالھ دے اتے غور کراہے۔ اے کوئی دنیا کائنی جیڑھی تساں جیندے ودو۔ زندگی آمد برائے بندگی، زندگی بے بندگی شرمندگی۔ اے شرمندگی والی زندگی ہے۔ اساں نماز نہیں سے پڑھدے، اساں حقوق العباد دا خیال نہیں سے کریندے، اساں اپݨے اخلاق اچھے نہیں سے رکھیندے، اساں پرایا حق کھاندوں یا کوئی وی قسم دی زیادتی کریندوں۔ اے زندگی ہے جیڑھی شرمندگی والی زندگی ہے۔ ٹھیک تھی ونڄو، اپݨے آپ کوں ٹھیک کر گھنو، تاکہ دنیا تہاکوں یاد رکھے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا ملسوں ہک ٻئی وکھری ڳالھ نال کل، فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔